السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته اوڀر واري پاڙيسري ذلت واري شڪست کانپوء پراڪسيز جو استعمال شروع ڪري ڇڏيو آهي، پاڪ فوج خطرن جو مقابلو ڏيڻ جي صلاحيت رکي ٿي. پاڪستان ڪشمير ۽ فلسطين جي حمايت جاري رکندو، ڪراچي ۾ پاڪستان نيول اڪيڊمي ۾ پاسنگ آئوٽ پريڊ کي خطاب ڪندي وزيراعظم چيو آهي ته دنيا ۾ هن وقت وڏيون تبديليون اچي رهيون آهن جيڪي اسان جي زندگين کي متاثر ڪري سگهن ٿيون. پاڪستان جي ڪوششن سان اسلام آباد مفاهمتي يادداشت تي صحيحون ٿيون، اسلام آباد مفاهمتي يادداشت تي صحيحون پاڪستان لاء اعزاز آهي. سيڪيورٽي فورسز جو بلوچستان ۾ آپريشن، 8 دهشتگرد مارجي ويا، I S P R موجب 25 ۽ 26 جون تي مستونگ ۽ خاران ۾ ڳجهي اطلاع تي ڪارروايون ڪيون ويون، فورسز سان فائرنگ جي ڏي وٺ ۾ آپگهاتي بمبار سميت 8 دهشتگرد مارجي ويا. I S P R جو وڌيڪ چوڻ آهي ته مارجي ويل دهشتگردن جي قبضي مان جديد هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيو ويو آهي. صدر ۽ وزيراعظم پاران سيڪيورٽي فورسز کي ڪامياب ڪارروائي تي خراج تحسين پيش، صدر آصف علي زرداري چيو آهي ته 8 دهشتگرد مارجڻ سيڪيورٽي فورسز جي مهارت جو نتيجو آهي، غير ملڪي سرپرستي هيٺ ٿيندڙ دهشتگردي جي مڪمل خاتمي تائين ڪارروايون جاري رهنديون. وزيراعظم شهباز شريف چيو آهي ته سيڪيورٽي فورسز 8 دهشتگرد ماري دهشتگردن جي عزم کي ناڪام بڻائي ڇڏيو، فتنة الهندوستان جي دهشتگردن جي خلاف ڪارروايون سندن منطقي انجام تائين جاري رهنديون. ايران جي پرڏيهي وزارت چيو آهي ته ايران مٿان فضائي حملا مفاهمتي يادداشت جي ڀڃڪڙي آهي، حملا گڏيل قومن جي چارٽر جي به خلاف آهن. ايراني پرڏيهي وزارت جو چوڻ آهي ته ايراني فوج جواب ۾ آمريڪا سان لاڳاپيل هدفن تي دفاعي ڪارروايون ڪيون. نار جا ملڪ پنهنجي سرزمين ايران جي خلاف حملن لاء استعمال ٿيڻ نه ڏين. باني پي ٽي آء جي قيد ۾ تنهائي خلاف عليمه خان اسلام آباد هاء ڪورٽ سان رابطو ڪري ورتو، درخواست ۾ موقف اختيار ڪيو ويو آهي ته ڇهن مهينن کان باني پي ٽي آء جي گهر ڀاتين يا پارٽي اڳواڻن سان ملاقات ناهي ڪرائي وئي، باني پي ٽي آء کي قيد دوران تنهائي ۾ رکڻ کي غير قانوني قرار ڏنو وڃي. يوم عاشور تي امام حسين عليه السلام ۽ سندس جان نثار ساٿين کي ڀيٽا پيش، سڄي ملڪ ۾ علم پاڪ، تابوتن ۽ ذوالجناح سان نڪتل ماتمي جلوس نهر ٿي ويا. شام غريبان برپا اسلام آباد، لاهور، پشاور، ڪوئيٽا، ڪراچي ۽ ٻين شهرن ۾ ڪربلا جي شهيدن جي ياد ۾ عزاداري ڪئي وئي. سيڪيورٽي جا سخت انتظام رهيا، موبائل فون ۽ انٽرنيٽ سروس معطل، موٽرسائيڪل جي ٻيل سواري تي به پابندي رهي.